बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। मैं हूं आपका दोस्त, आपका होस्ट पाशा कसूरी। ले जी, तमाम कबूतर परवर हजरात को मेरी तरफ से अस्सलामु अलैकुम। ले जी, आज के इस व्लॉग में मैं आपको कसूर की तो नहीं कह सकते, लेकिन एक कसूर और फिरोजपुर की एक बड़ी अहम शख्सियत के बारे में मैं आपको बता रहा हूँ। अच्छा, जब फिरोजपुर का जिक्र आता है ना तारीख में, और भी है, लेकिन मेन दो शख्सियात का नाम आता है। दो शख्सियात, एक थे उस्ताद बिसाखी राम, ठीक है जी, जो आजिदीन मरहूम के उस्ताद थे। एक वो थे, उनसे उन्होंने सीखा था। और दूसरे थे वो उस्ताद मीरा बख्श फिरोजपुरी, जो दोनों ही फिरोजपुर के रहने वाले थे। उस्ताद मीरा बख्श फिरोजपुरी, यानी ये थे फिरोजपुर के रहने वाले। अच्छा, यहीं पे मैं आपको बता दूं, इनके पास 3-4 जोड़े जो है ओरिजिनल जोड़े फिरोजपुरी कबूतर थे इनके पास, जो उन्हें किसी राजा से मिले हुए थे। अच्छा, ये आम बंदे को नहीं बैठाते थे, गर्म तबीयत के मालिक थे, बड़े आला पाए के कबूतर उड़ाते थे, ब्रीड भी बनाना जानते थे, लेकिन ये मारे बंदे को ना, गरीब बंदे को नहीं शिगिर्द बनाते थे ना, बिल्कुल नहीं, ना उनके साथ कबूतरबाजी का शौक शेयर करते थे। तो सुना है 2-3 राजे इनके शिगिर्द थे, उन्हीं के कबूतर उड़ाते थे। ये वहां पे बाजियां उड़ती थी, राजों के कबूतर उड़ाते थे। अच्छा, मैं यहाँ पे आपको बताना चाहता हूँ कि उस्ताद मीरा बख्श फिरोजपुरी मैं क्यों टॉपिक का बनाऊं, क्योंकि इनके बारे में मेरे पास बड़ी अच्छी इंफॉर्मेशन हैं। तो ये आपको मैं बताऊं किनके साथ थे। कमग्गर जो खानदान है ना कसूर का, कमग्गर जो थे ना, बाबा फिरोज और बाबा शहाब, ये दोनों भाई, इनके उस्ताद थे ये। अच्छा, उन्होंने कैसे उस्ताद पकड़ा, ये भी एक बड़ी ड्रामाई कहानी है, यकीन माने आप सुनेंगे अशश कर उठेंगे आप। देखें जी, अब हुआ ये कि एक दफा, यानी 1938 या 39 की बात है, 38 की बात है, ये वहां पे काम करने गया, 39 में बाजियां हुई थी। ये पहले तो तीर कमान बनाते थे ना, बाद में ये मिस्त्रियों, ईंटों वाले मिस्त्री बन गए थे। तो इन्होंने क्या किया, ये काम के सिलसिले में उसी राजा, यानी फिरोजपुर के साथ को रियासत थी, मुझे नाम नहीं उसका याद, बताया उन्होंने, तो वहां पे ना जो वो काम करने के लिए गए थे, तो वहां पे राजा को पता चला जी कमग्गर जो है ना कसूर से यहाँ पे काम करने के लिए आए हुए हैं। उसे बड़ी खुशी हुई, वो उसने खाना पकवा के ना बड़े अच्छे डिशें लेके तो वहां पे चल गए जहाँ काम कर रहे थे। पहले पैगाम भेजा जी, आप खाना मेरे साथ खाना है। तो वहां पे जाके उन्होंने अपना कैंप लगाया, तो उन्होंने वहां पे जाके जो ना वो खाने की दावत दी, उन्हें गिफ्ट दिए, बड़ा अच्छा 2 घंटे मुलाकात की। और फिर मुलाकात के एंड पे उन्होंने जनाब कमग्गरों को, दोनों भाइयों को चैलेंज कर दिया। उन्होंने कहा जी, आप मेरे साथ बाजियां उड़ाएं, और मैं आपको बता दूं, अगर आप मुझसे बाजी पहली जीत गए, लेकिन 6 बजे के बाद जीतेंगे आप, 6 बजे तक तो मैं बैठाऊंगा इंशाल्लाह। अगर आप 6 बजे के बाद बैठा के कबूतर जीत गए तो मैं एक बाजी नहीं, और मैं 5 की 5 बाजियां हार जाऊंगा और आपको दे दूंगा। बड़ा चैलेंज था ये, बड़ा चैलेंज था। उन्होंने कहा था कि अगर मेरे 6 बजे से नीचे बैठे फिर भी मैं हार जाऊंगा। उन्होंने कहा भाई ये ठीक है। उन्होंने कहा कि ठाकुर साहब, अगर आपकी ये ख्वाहिश है तो इंशाल्लाह हम पूरी करेंगे। यहाँ पे हमें 15-20 दिन काम है, उसके बाद बाजी आपके साथ लग गई। तो वहां पे उन्होंने बाजी उनके साथ डन कर दी, लगा दी। 15-20 दिन वहां रह के फिर कसूर में आ गए, और अपनी जो रोई वाली छाती थी इनकी, रोई वाली यानी कोर्समान हाँ के बाहर जाके ना रोई एक थी, वहां पे इन्होंने छाती नहीं थी, तो वहां पे तैयारी शुरू कर दी। पहले भी कबूतर थे, नए छोड़े सारा। अब यह था कि जेठ आ चुका था, यकम जेठ फिरते दे रहे थे। इतने में ये 3 भाई थे ना, इतने में उन्हें किसी ने कहा कि वो देखो उसका मुकाबला करना है तो आप एक उस्ताद से कबूतर उड़ा लें तो इंशाल्लाह आपको फतह होगी। वो उस्ताद कौन थे? वो उस्ताद थे उस्ताद मीरा बख्श फिरोजपुरी, बड़े कुमार के उस्ताद थे, फलाना जानते थे। तो उन्होंने कहा ठीक है जी, वो चले वहां से तो फिरोजपुर पहुंच गया। उस्ताद मीरा बख्श
फिरोजपुरी से मिले, उन्होंने कहा कि ऐसे ऐसे ना हमारी बाजियाँ लगी थी, आप बाजियाँ उड़ा दें। मुकम्मल बात नहीं बताई, बाजियाँ लगी हैं, बाजियाँ हमारे कबूतर उड़ा दें। उन्होंने कहा नहीं मैं नहीं उड़ाता। भाई जाइए आप, कहाँ आ गए, जाइए आप, मैं सिर्फ वो 2-3 मेरे शरीर में उनकी बाजियाँ उड़ाता हूँ, उड़ा दिया वो, आप जाएँ जाके वहाँ पे ना बाजियाँ बल्कि कैंसिल कर दें, ना उड़ाया करें, गरीब आदमी है, जाएँ। उन्होंने कहा नहीं जी, असल हकीकत ये है कि हम काम करने के लिए फलां रियासत में आए होते, तो राजा ने मैं ये चैलेंज दिया है। जब उस्ताद मीरा बख्श फिरोजपुरी ने ये सुना कि ये चैलेंज इतना तकबर, उन्होंने कहा मैं आपके कबूतर उड़ाऊंगा आपके कबूतर। लेकिन एक बात है कि मैं ना 5-4 फिट्टे अपने हाथों से दूंगा तो फिर मैं उड़ाऊंगा, उस वक्त तक आपने किसी को नहीं बताना कि उस्ताद मीरा बख्श फिरोजपुरी आपके कबूतर उड़ा रहा है। उन्होंने कहा ठीक है, ले ली। वो वहां पे रहे, फिर वो जो है ना उस्ताद मीरा बख्श, वो उन्हीं के साथ ही ना कसूर आ गए। ये 2 जेठ को वहां पे आ गए, आगे उन्होंने कबूतरों को देखा, लेकिन कबूतर तो बहुत अच्छे थे ना, कबूतरों के बहुत अच्छे कबूतर थे। उन्होंने जब देखा कबूतरों को, फिर दी, उन्होंने कहा भी कबूतरों में तो भूली जान है। कहा जी बाबा साहब, बाबा फिरोज, इसमें तो मैं बाबा का उस वक्त जो यंग लड़के थे, बिल्कुल यंग लड़के, तो उन्होंने कहा कि आपके कबूतर बड़े अच्छे हैं, कोई बात नहीं इंशाल्लाह फिरते देते हैं। उन्होंने फिरते दी, और जब आखिरी फिरत दे चुके तो उन्होंने पैगाम भिजवा दिया राजा को, फौरन बंदा भेजा उन्होंने उस्ताद मीरा बख्श ने, फिरोजपुरी ने पैगाम भिजवाया राजा को। उन्होंने कहा कि जाएं और राजा को पैगाम देके फिर मेरे पास शाम को आए और मुझे बताएं कि पैगाम पहुंचा दिया गया है। उन्होंने पैगाम क्या पहुंचाया? उन्होंने पैगाम पहुंचाया था कि मेरे कबूतर, यानी कमगरों की छत पे कबूतर, पहला कबूतर ही 6 बजे के बाद बैठेगा। अगर 6 बजे के बाद पहला ना बैठा तो हम भी हार गए, हम आपको 5 की 5 बाजियां दे देंगे। तो जब वो उनके पैगाम गया तो उन्होंने कहा उस्ताद मीरा बख्श वहां पहुंच गया हुआ है, थोड़ा सा हिला राजा, थोड़ा सा हिला। अच्छा, उनका कोई बात नहीं है, कोई बात नहीं है। अच्छा, यहाँ पे मैं एक बात करना चाहता हूँ, लेकिन वो इतनी तस्दीक शुदा नहीं है, लेकिन कहते हैं कैसे ही है। उस वक्त उनके कबूतर जो उड़ाते थे ना, वो उड़ा रहे थे उस्ताद बैसाखी राम उड़ा रहे थे, ये कहते हैं। या फिर जब राजा को पता चला कि उस्ताद मीरा को, तो उन्होंने उनको बुला लिया, उनके साथ लगा थे उनके बड़े अच्छे। उन्होंने बैसाखी राम आ जाओ, पास गया हूँ, उस्ताद मीरा बख्श कसूर पहुंच गए हैं। तो जी दोनों तरफ से चैलेंज हो चुके थे, राजा की तरफ से भी, उस्ताद बैसाखी राम की तरफ से चैलेंज हो चुका था। अब उस्ताद मीरा बख्श फिरोजपुरी की तरफ से भी चैलेंज हो चुका था। खैर अगले दिन बाजी उड़ी, कमाल की बाजी थी, पूरी दुनिया बाजी देखने के लिए। कुछ तो राजा के उधर फिरोजपुर के रियासत वहां पे जमा हुए थे, कुछ इधर के कबूतरबाज यहाँ पे जमा हुए थे, बड़े कबूतरबाज जमा हुए देखने लगे। ले जी, राजा का पहला कबूतर 1 बजे, 1:15 बजे बैठा था, और उनके बाकी तकरीबन 9-10 कबूतर उड़ते थे, 9 कबूतर उनके 4:30 से लेकर 6:15 तक बैठे थे। जबकि इनके कबूतर जो है ना, वो कमगरों के कबूतर, ये बैठे थे। पहला कबूतर बैठा था 6 तकरीबन 28 पे। ये बाबे तस्दीक शुदा बात है, ये बाबा फिरोज ने बताया था। बाबा शाह पहले फौत हुए थे काफी, बाबा फिरोज बाद में वफात पाई थी। तो उन्होंने बताया हुआ था कि ये जब पहला कबूतर 6:28 पे बैठा था, कबूतर नहीं बैठा था, बच्चा बैठा था, 5-5, 6-6 कली का, 5-5, 6-6 कली का बच्चा बैठा था जनाब। तो उसके बाद एक और बच्चा इसके साथ फिर रहा था। कबूतर घास के साथ भी फिर रहे थे। एक और बच्चा जो था ना, वो ऊपर नीचे आता जाता, वो बैठ गया था तकरीबन 7 के करीब, वो 1-2 मिनट कम थे, 7 के करीब वो बैठ गया था। और बाकी कबूतर फिर ऊपर नीचे फिर रहे थे, और ऊपर नीचे फिरते फिरते वो रात रह गए, नहीं बैठा था। 2 बच्चों ने उनसे बात करनी थी। ये था कमाल उस्ताद मीरा बख्श फिरोजपुरी का। तो कसूर वाले बहुत खुश हुए, उन्होंने उस्ताद मीरा बख्श की बड़ी आवभगत की। ले जी, अगले दिन तो बकायदा जश्न का माहौल था वहां पे। कसूर वालों ने उनको बहुत इज्जत दी, बहुत इज्जत दी।
کوئی نئے کپڑے لا رہا ہے، کوئی کیا چیز لا رہا ہے، کوئی مٹھائی لا رہا ہے، کوئی کیا یہ جی آپ نے لے کے جانی ہے گھر کے لیے، یہ جی بڑی عزت بخشی انہیں۔ ایک تو کبوتر باز ایسے تھے تو انہوں نے ایک سونے کی انگوٹھی فوراً بنوائی اور وہ انہیں دی کہ یہ جی میری طرف سے آپ کو گفٹ ہے، جی آپ نے قصور کی عزت رکھی ہے۔ بہرحال جی بڑا مزہ آیا وہ اور اس کے بعد وہ واپس چلے گئے۔ ابھی 2-4 دن گزرے ہو گئے تو بھائیوں نے آپس میں مشورہ کیا، بابا فروز بابا صاحب نے آپس میں مشورہ کیا کہ کیوں نہ ان کے شاگرد بیٹھا جائے، ان سے فن سیکھا جائے اڑانے کا۔ تو وہ وہاں پہ پہنچ گئے، 2-3 دن بعد وہاں پہ فروز پر پہنچ گئے، انہوں نے کہا یہ استاد یہ عزیز ہے تو شاگرد بیٹھنے، ہم نے آپ کے شاگرد بیٹھنے۔ تو انہوں نے کیا کہا، انہوں نے کہا نہیں جی میں نہیں شاگرد بیٹھا، یار ٹھیک ہے وہ ہو گیا سارا، ٹھیک ہے آپ نہ مانے۔ وہ 3 دن تک وہاں پہ رہے، ان کی جو حویلی تھی نا وہاں پہ 3 دن تک رہے، اور پھر 3 دن کے بعد جا کے نا استاد میاں بخش فیروز پوری موم ہوئے اور انہوں نے وہاں پہ کٹ کیا فیروز پور میں۔ راجے آئے، مہاراجے آئے، کبوتر باز آئے، وہاں پہ قصور سے بھی بلایا گیا تھا کبوتر بازوں کو، تو وہاں پہ انہوں نے جو نا وہ ان کے شاگرد بیٹھے تھے، اس طرح ان کے شاگرد بیٹھے۔ چلیں شاگرد بیٹھ گئے، 2 سال بازیاں اڑائی، انہوں نے ان سے بڑا کچھ سیکھا، اڑانے کے بعد 2-3 سال بڑا سیکھا ان سے، بہت اچھا کچھ سیکھا۔ اس وقت لوگ بھی کھڑے تھے، کھڑے انسان تھے۔ استاد میاں بخش جو ہے نا فیروز پوری یہ نمازی پرہیزی آدمی تھے، باقاعدہ نماز پڑھتے تھے، قرآن پاک کی تلاوت بھی کرو، تو بات ہونا اور چیز ہے، اور وہ بہت اچھے جو ہے نا وہ سادہ اور صاف کو انہوں نے ہر چیز سکھا دی تھی ان کو، اڑانے کے بعد کبوتر اڑانے کے بعد ہر چیز ان کو بتا دی، سکھا دی باقاعدہ۔ لیں جی 2041 تک، اب 2042 میں جو ہے نا وہ وفات پا گئے تھے، ادھر فیروزپور میں وفات پا گئے تھے۔ اب میں آپ کو اچھا یہ میں نے کچھ بتایا بھی ہے، ان کے بعد 3 یا 4 جوڑے تھے، وہ جو تھے فیروز پوری پیور کبوتر کسی راجا کے طرف سے ملے ہوئے تھے ان کو۔ اچھا وہ تھے وفات پانے سے پہلے انہوں نے وہ کبوتر جو ہے نا وہ انہیں دے دیے تھے، اپنا کمگروں کو دے دیے تھے، یہ لے جائیں آپ، میری طرف سے گفٹ ہے۔ اچھا جی اب میں آپ کو بتاتا ہوں ایک اور واقعہ بتاتا ہوں، شاندار واقعہ۔ یہ سبق موضوع ہوتے ہیں ہمارے لیے، طریقی کس لیے ہوتی ہے؟ سیکھنے کے لیے ہوتی ہے۔ یہ کبوتر بازی کی طریقہ ہے جناب، یہ کوئی فضول باتیں نہیں ہیں، یہ طریقہ سیکھنے کے لیے ہوتی ہے، اور جو اپنی طریق کو بھول جاتی ہے وہ خود کو بھول جاتی ہے۔ یہ ضرور دیر میں اینڈ تک اسے سنیے، آپ کو مزہ آئے گا، سبق ملے گا آپ کو۔ اچھا جی دوسرا واقعہ جو ہے نا وہ بڑا دلچسپ ہے، تاریخی واقعہ ہے، وہ تاریخی واقعہ ہے۔ ہوا یہ تھا کہ قصور میں یہ ایک ایم پی اے گزرے ہیں، مظفر حسین شاہ کاظمی، خاندانی آدمی تھے، بڑی عزت تھی ان کی قصور میں، گرد علاقوں میں بڑی عزت تھی، پیر تھے پیر۔ ان کے والد صاحب جو تھے نا ان کا نام تھا فرزند شاہ کاظمی، شاید یہی نام ہے اگر میں غلطی پہ نہ ہوں تو وہ ان کا ایک ڈیرا بتا، ڈیرے دار آدمی تھے، پیر تھے اور بڑے مرید تھے ان کے۔ وہاں پہ بھی ان کو کبوتروں کا شوق تھا، وہاں پہ کبوتر بازی وہ خود تو نہیں کرتے تھے، لیکن وہاں پہ ایک آدمی تھا بابا اسا موچی، وہ وہاں پہ شوق کرتا تھا، بڑے بڈھے بنائے ہوئے تھے انہوں نے، وہاں پہ شوق کرتے تھے۔ شاہ جو تھے نا فیروز شاہ کا، ان کے بعد بھی جوڑے تھے، بابے اسے کے بعد بھی اچھے جوڑے تھے۔ اچھا ہوا یہ کہ یہ کوئی 1940 یا 39-40 کی بات ہے، 39-40 کے بعد یا 41 کی بات ہے، 1941 کی۔ یہ جو بابا اسا موچی تھا، یہ ایک فنکشن تھا فیروز پور میں، وہاں پہ انہوں نے مدعو کیا ہوا تھا شاہ صاحب کو، انہوں نے اپنی طرف سے بابا اسا موچی کو بھیج دیا یا وہاں پہ اٹینڈ کرے۔ تو وہاں پہ فنکشن میں ایک راجا کے ساتھ ان کی کبوتر بازی کے معاملے میں بابا اسا کی تکرار ہو گئی۔ تو راجا صاحب نے کہا بھی باپ اتنی بڑھ کر باتیں کر رہے ہیں، بابا اسا میرے ساتھ بازیاں لگا لیں۔ انہوں نے کہا جی لگا لیں، بازیاں لگانی ہیں تو لگا لیں۔ بازیاں لگ گئی بات، چلے بابا اسا حضور آ گیا، حضور آ کے اس نے بتایا جی فلاں راجا کے ساتھ وہاں بازیاں لگا۔ شاہ صاحب کہنے لگے کوئی بات نہیں ہے، پھر کیا وہ بازیاں لگائے ہیں، تیاری شروع کر دو۔ تیاری شروع کر دی گئی، سارے دوستوں کو پتا چلا، کسی نے 2 بچے، کسی نے 3 بچے، کسی نے 1 بچہ بھیجنے شروع کر دیے، انہوں نے بھی 2-4 بچے بھیجے تیاری کے لیے، 2-4 بچے انہوں نے بھی بھیجے، سارے تیاری شروع ہو گئی، اور بڑے اچھے کبوتر بن گئے، وہاں پہ بہت اچھے کبوتر بن گئے۔ پھرتیں دی گئیں، بڑی اچھی پھرتیں دونوں سائڈ سے ہوئی۔
اور کبوتر جو نا بڑے اچھے اڑے کھیتوں میں. اب وہاں پہ جو کبوتر اڑا رہے تھے نا راجا کے، وہ اڑا رہے تھے استاد مینا بخش فیروز پوری. ٹھیک ہے جی. پہلی بازی اڑی تو شاہ صاحب کی قصور والی جو چھات تھی نا، شاہ صاحب کے بابے سے موچی والی، وہ بازی ہار گیا. دوسری بازی اڑی تو پھر ہار گیا. اچھا اس کا مطلب یہ نہیں تھا کہ یہ 11 بجے بیٹھ کے ان کے نہیں، ان کے اگر بیٹھے ہیں نا 6 بجے تو ان کے بیٹھے ہیں 5:15، ان کے بیٹھے ہیں نا 5 بجے، ان کے بیٹھے ہیں 4:15. 2 بازیاں ہمارا ہار گئی تھیں اچھے اڑانے کے باوجود. اب بابا صاحب موچی نے جو نا شاہ صاحب کو کہا، مظفر شاہ صاحب کے پاس، شاہ جی میرے سے یہ کام بھاری لگتا ہے، پتہ نہیں کیوں ہے. ہاں اگر ہمارے کبوتر کمکر اڑا دینا، بابا نہیں وہ جنگ لڑکے تھے فیروز اور شاہ اڑا دینا تو ہم جیت سکتے ہیں. 3 بازیاں باقی ہیں. وہ خاندانی آدمی تھے بابا فیروز شاہ جو آدمی خاندانی، وہ کسی کے گھر نہیں جایا کرتے، سارے ان کے پاس آتے تھے، ڈیرے دار آدمی تھے. لیکن وہ پہلی دفعہ ان کے گھر میں انہوں نے کہا جی آئے ذرا ہماری کبوتر اڑا دی، مہربانی ہے آپ کی. وہ بڑے خوش ہوئے. بڑا نام تھا بابا فیروز شاہ آدمی کا. وہ آ گئے، انہوں نے کبوتر دیکھے تو کہ اگلے دن تیاری دی انہوں نے، سارا دن تیاری دینے کے بعد اس سے اگلے دن کبوتر اڑائے. تو جناب بابا صاحب مجھے بازی جیت گیا. یعنی ان کے اگر بیٹھے نا 6 بجے تو بابا ایسا موچی کے بیٹھ گئے 6:15 بجے، زیادہ مارتے نہیں تھا. اسی طرح اگلی بازی اڑی، چوتھی بازی اڑی تو وہ بھی بابا جیت گیا. وہ بھی 15-20 منٹ سے ہی جیتے تھے، جیت گئے. تو اب آخری بازی تھی، 5ویں بازی. 10 کبوتر اڑتے، 5ویں بازی تھی. تو وہاں پہ کبوتر اڑا کے وہاں سے سیدھا جو ہے نا وہ جو تھے نا کیا نام ہے بابا استاد مینا بخش فیروز پوری، وہاں یہاں پہ آ گئے 12 بجے، یہاں پہ پہنچ گئے 12-1 بجے شاہ صاحب کی چھت پہ، بابے ایسی موچی کی چھت پہ پہنچ گئے، بیٹھ گئے. سب کو پتا چلا استاد مینا بخش آئے ہوئے ہیں. تو انہوں نے بڑی عزت کی، کرسی دی، بٹھایا، بڑا منجی دی، جیسے 4 روپے دی، بڑا اچھی عزت کے ساتھ بٹھایا. تو دیکھتے رہے 4:30 یا 4:45 بجے پہلا کبوتر نکلا شاہ صاحب کی چھت پہ، بابے سے نکلا. جب وہ اوپر سے نیچے آیا، نیچے سے اوپر گیا، اوپر سے پھر نیچے آ کے جب بیٹھا تو استاد مینا بخش حیران رہ گیا. انہوں نے کہا اوے یہ کبوتر کس نے، یہ تو ایسے لگتا ہے جیسے استاد مینا بخش نے کبوتر اڑائے ہوئے ہیں. یہ کہ مجھے ایسے لگتا ہے. بڑے حیران ہوئے. اچھا پھر اس کے بعد تقریباً کو 6 بجے کے قریب جو ہے نا وہ دوسرا کبوتر نکلا، تیسرا، چوتھا، 5واں، 6واں، 10 کے 10 کبوتر نکلے. اور اوپر نیچے پھرتے پھرتے وہ تقریباً 7:15 تک بیٹھے. ادھر راجا کی چھت پہ 6:45 تک بیٹھے تھے. تو جب استاد مینا بخش نے کبوتر کو اوپر نیچے آتے جاتے دیکھا تو انہوں نے کہا یہ تو کبوتر ہی استاد مینا بخش کے اڑائے ہوئے ہیں، لیکن میں نے تو کبوتر نہیں اڑائے، یہ کہاں سے اڑ گئے. ابھی یہ بات کر رہے تھے کہ دونوں بھائی بابا فیروز اور بابا شاہ وہاں پہ آ گئے. انہوں نے کہا، انہوں نے کیا آگا استاد سے سلام تو علی بڑے احترام سے ملے ملائے. تو استاد جو تھے نا مینا بخش، ان کو شک سا پڑ گیا. انہوں نے ان کو بلایا کہ میری بات سنو، یہ کبوتر کہیں تم نے تو نہیں اڑائے ہوئے ہیں. انہوں نے کہا استاد جی جھوٹ نہیں بولتے، ہم نے اڑائے ہوئے ہیں، ہم نہیں اڑائے ہوئے ہیں، جھوٹ نہیں بولتے ہم، لیکن ہم کو نہیں پتا تھا، ہم کو معاف کر دے. ادھر آپ اڑائے، اگر ہمیں پتا تھا کہ ادھر آپ راجا کبوتر اڑائے تو ہم کبھی نہ اڑاتے، ہمیں معافی دے دیں. بہت غصے میں آ گئے، جلال میں آ گئے استاد مینا بخش، یہ اچھا نہیں کیا تم نے. لیکن پھر پتہ نہیں کیا ان کے ذہن میں خیال آیا. انہوں نے کہا کہ چلو یار ادھر بھی مینا ادھر بھی مینا، اب تو تھا چاروں طرف ہو گئی مینا کرا دیا آپ نے بھائی، مینا ہو گئی ہے. تو انہوں نے کہا کہ لیں ادھر جیتے یا ادھر جیتے کوئی بات نہیں، یہ مینا بخش کے اڑائے ہوئے کبوتر ہیں، یہ مینا بخش کے بھی اڑائے ہوئے کبوتر ہیں. لوگ بہت خوش ہوئے، ان میں بہت خوش ہوئے. چلے گئے، لوگوں نے بہت عزت دی ان کو. اگلے دن خاطر پوادی کی، اگلے دن وہ واپس چلے گئے. یہ 42 کی بات ہے. اور 42 میں وہ وفات پا گئے تھے. لیکن وفات پانے سے پہلے کافی بیمار ہو گئے. تو انہوں نے بابا شاہ فیروز کو بلایا وہاں پہ، بلا کے انہوں نے کہا یہ یار 3-4 جوڑے ہیں، ماڑے بندے ہو تو یہ لے جاؤ، فروپڑیاں ان کے ڈال لینا، مزے لینا، بہت کمال کے کبوتر ہیں یہ. ان کے پاس یہ آئے تھے وہاں سے، 3 جوڑے تھے یا 4 تھے، 3 ہی تھے. ان کے پاس آئے تھے، ملے تھے فیروز پوری ریجنل کبوتر. یہ راجوں مہاراجوں کے پاس ہوتے تھے،
اب تو وہ کہتا ہے میرے پاس ہے, وہ کہتا ہے میرے فروزی ہیں, وہ کہتا ہے میرے فروزپوری ہیں, وہ کہتا ہے وہ کہتا ہے میرے فلاں ہے, ایسا نہیں تھا. اچھا ان کے پاس آئے تھے اوریجنل کبوتر, ٹھیک ہے جی, انہوں نے مگر کبوتروں کو مزید آگے بہت اچھا کر دیا تھا. اب ایک اور خاندان ہے مستری خاندان, استاد جو ہے نا وہ حاجی دین مرحوم خاندان. اچھا ان کے پاس بھی یہ فیروزپوری کبوتر تھے, لیکن انہیں ملے تھے استاد مساکی نام کی طرف. جب وہ اڑانے کے لیے یہاں پہ اپنے فیروزپوری کبوتر لائے تھے نا روپ سے, مکروں کے ساتھ باتیں ہو رہی تھی, میں ایک بلاگ میں بتایا ہوا ہے, تو اس وقت وہ پٹھیاں پٹھے تھے, بعد میں جوان ہو گئے تو وہ انہی کے پاس رہ گئے تھے, وہ لے کے نہیں گئے تھے, وہ لے کے یہ ان کے پاس ہے, یہ فیروزپوری کبوتر ان کے پاس تھی, ٹھیک ہے جی. اب دیکھیں کوئی کہتا جی میرے رام پوری ہیں, کوئی کہتا جی میری فیروزپوری ہیں, کوئی کہتا جی میرے فلاں ہیں, کوئی کہتا ہے میرے چینے ہیں, کوئی کہتا ہے میرے ٹیڑی ہیں, کوئی بات نہیں, جیسے بھی ایک مگر ہیں جو بھی کبوتر آپ کے پاس ہے, لیکن رزلٹ ہونا چاہیے. اگر رزلٹ ہے تو آپ کے کبوتر وہی ہیں جو آپ کہہ رہے ہیں, اگر رزلٹ نہیں ہے تو پھر ڈرامے بازی ہے, ڈرامے بازی ہے. تو خدا کے لیے آپ کبوتر پرور شخصیات بہت ہو چکی ہیں, کبوتر باز سینکڑوں میں لاکھوں میں ہو چکے ہیں, تو ان کو اوریجنل باتیں بتائیں, دھوکہ پر اپنی باتیں نہیں بتانی چاہیے, کہ گائیڈ کریں. اس شوق کو پروان چڑھنا چاہیے, یہ ہمارا فرض ہے, مزید پروان چڑھنا چاہیے. اچھے کبوتر ان کے پاس بننے چاہیے, اچھے اڑانے کا فن آنا چاہیے. میرا تو یہ بات ہے, دیکھیں 60 سال میری عمر ہو, کتنے اور جی لیں گے, آپ بھی کتنا جی لیں گے. اس فن کو آگے شیئر کریں, جتنا ہو سکے شیئر کریں, شیئر کریں, شیئر کریں. یہی میری ریکویسٹ ہے آپ سے. اچھا ایک چھوٹی سی اور ریکویسٹ ہے کہ آپ میرے چینل کو سبسکرائب کریں, لائک کریں اور شیئر کریں.